رياض حسين شاهه شيرازي کي welcome ۽ ڀليڪار چوان ٿو، منهنجو وڏو ڀاء ۽ محترم جناب سليم ميمڻ صاحب کي حنيف ميمڻ صاحب کي دل جي گهراين سان ڀليڪار سائين ابي حيدر شاهه کي واه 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 مير حسن واه واه ڙي. ۽ سائين سان گڏ مير حسن جو ڀاء فوٽو ٿو ڪڍرائي مير حسن سائين ماستر جمن ڀنڀرو صاحب سانگهڙ کان پهتو آ ماستر جمن ڀنڀرو صاحب جيڪو شيرازي بادشاهن سان فوٽو ٿو ڪڍرائي ماستر جمن ڀنڀرو صاحب اهو ٻنهي پهلوانن جو سائين هي ٻنهي پهلوانن جو ڀاء آهي هي جيڪا ٻه پهلوان سانگهڙ کان آيا آهن انهن جو اهو ڀاء آهي محترم جناب ماستر. شورو ۽ مصطفيٰ نارو. اها به بل جي حقدار جوڙي آ. انا هلا پٽ خان بهادر تاڙي لڳي واه ري شورا واه واه ببر شير واه. مهرباني ڪري پوئتي اچو مولا سائين سلامت رکي ۽ شيرو شوقين ٽڪ ٽاڪر شيرو جوکيو اهو تمام سٺو پهلوان آهي هن کي انعام سان نوازيو مل چڙهي آيو آهي. ۽ هن ڀلو مڱڻهار کي به انعام ڏيو بس اختر. وري سونهن ٿي وڃي ملاکڙي ۾. هن هٿ پئجي آ پهلوان غلام مصطفيٰ نارو پهلوان غلام مصطفيٰ نارو هاڻي پهلوانن سان گذارش آ اڳتي هلندا وڃن انعام وٺي اڳتي هلندا وڃن پهلوانن سان گذارش انعام وٺي اڳتي هلندا آهن بابا تون ٿورو پوئتي مهمان ويٺا آهن وڏي مهربانيون با طالب پالاري جون ۽ حضور بخش پالاري جون جيڪا نوري آباد کان پهتا آهن واه واه بس واه ڪيا بات هي غلام نبي. غلام بلوچ ڏسو ته ڇا ٿو ٿئي انتهائي سخت مقابلو واه واه هي شيدي سائين ٽريڪٽر شيدي جي نالي سان مشهور آهي شيدي ٽريڪٽر شيدي واه واه مقابلو انتهائي سخت مولا سائين سلامت رکي وڏي مهرباني ڀاء علي غلام پالاري جون جنهن مون کي انائونسمينٽ تي 1000 رپيا انعام ڏنو مولا سائين سلامت رکي ڀاء علي غلام پالاري کي وڏي مهربانيون هيڏا هٿ پئجي ويا مقابلو انتهائي سخت ڏسو ته ڇا ٿو ٿئي گلاب بلوچ ۽ پهلوان هيڏا صدام حسين شيدي گلاب بلوچ ۽ صدام حسين شيدي واه واه بس شيدي او شيدي مسلمان ٿي ڪلمون پڙھ سائين روڪي نه توکي بس اوهان مبارڪ هجن وري به شيدي مسلمان ٿي ويو مبارڪ هجن اوهان سڀنن کي.